درست e؟ احنا اكراد وعرب اخوان ما بيننا فرق. Eh جماعة هەمی بخێر بێن سەر سەرێ من و سەر هەردوو چاوێت من چاوێ یەکی کە ماچت کەم ڕێز سلاف بە هەوە هەمیا هەمی بخێر بێن هەمی لایک سەر سەرێ من و سەر هەردوو چاوێت من چاوێ ماچت کەم دەست پێ کاڵایڤی دێ بێژیم برا مە چ مشکیلات گەل کەسێ نینن چ مشکیلە مەت گەل کەسێ نینن نە عەرەبا نە بەس تر ترک تۆ پێکێ نەگرن مە چ مشکیلات گەل عەرەبا نینن. عەرەبا ستریمەرێکی عەرەب هاکەرە گوتی دێینە ستریم سنایپ عەرەبی هاکی فول فولە یە مصریە. ما چ مشكلة قال كاسرين احنا اخوان عرب واكراد ما بيننا فرق احنا اكراد احنا اكراد وعرب ما بيننا فرق احنا اخوان. ما چ مشكلة قال كاسرين ابد بس یه مشكلة پیدا کرد ام آگرین خود حس کرد ولکان دی بسر تو پیگی دا گرت و دی هشتا چین و دستا جی برناده اینوش کسی جی ناترسین و دی هر التوب ایکی بین چند اقصاب دین چند ضرر مبکوه چند چه ضرر مادی بود معنی بف مبکوه دی هر التوب ایکی بین پش راز من توپ ایکی برنادین هین بو ما پتر حماسی چید گند که عمل توپ ایکی بین. اوید هاک اوید بیجن دی چینه اوید عرب. کرم کم فرمون اگر ما توپیک بردا پاشین چه بیجن بیجن. توپیک یا کرده اوی سیزنی توپیک برنادین ایشالله بزنها خودی. ما چه مشکلات گل کسی نینم بس توپ ایک وید وی سیزنی یا کرده بد. باس یا کلاریت کم کلاری جا گوتی اگر ها تو ایک ایکی اوه کشتان ایک عرب چو ستریم سنایپاوی خودی حس کت اجی دی چه میایه دی. گله گلک سپاس کلاری مامە کلاری چاوت ماچ دەکەم خۆشەویستی زۆر زۆر سپاس. درستە برامە چ مشکلات گەل کەسی نینن ئەم بەس محتاجی معنەویاتینە بەس معنەویاتت هەوە جماعەتت لایڤ یاوێت لایڤی ستریمەرە وەکی کەلاری زۆر زۆر سپاس کەلاری ئەم محتاجی معنەویاتینە برا محتاجی چ دینی نین نە مادی نە بەس معنەویات ئەم محتاجی مادی نینین برا ئەم بۆ مادی وی تشتی ناکەین ئەمێ بۆ کوردستانێت کەین درستە ئەمێ بۆ وی کەین ئەڤە مەوهیبامەیە ئەم پوبجیە چەند گەنجەکت ژێهاتی چەند گەنجەکت زیرەک یاریا پوبجیە ئەم مەف خەباتە پێچێت بت مە پێچێت بت ئەمل پوبجی بینێتێکی مە پێچێت بت بێ خەباتێ بکەین. جام هیویداری هینجیش مە قبیل کەن نە ئەز بتنێ مە جماعەتت کلانێ هەمینە ناوێ ئێکێکە نایێتە گوتن هەمینە هەمی هەمی هەمینە. درستە برا مە ئەڤە پێچێت بت. ئەوە مە پێچی بوویژی مە کری و الحمدلله دهێشتا چینژی 200 پوینتا. ئەگەر سێ ڕۆژا ژەم بێنا خۆ بەدەین ئەف مەڕا ناگەهت بەس خودی حەز کەت بهێن ڤەدانینە و هەر بوو پێش و پێش و پێش. کەسێکی ناترسین چ ستریم سنایپ بت عەرەب بت هاک بت کورد بت ئەبەد مستحیلەش کەسێ ناترسین و دەستاژێ بەرنادەین و بەرەف پێشە ئیشەڵڵا بێ ترسە. دێ هەر تۆپێکێ بین و تۆپێکێ بەرنادەین. تۆپێک یا کوردە. درسته؟ احنا اكراد وعرب اخوان ما بيننا فرق. دي تاخير بود باشتره. على اساس با 4 ساعات لايف دينا ستريم سنايبي امل چاوريها قادي شوي. مجید کردیت هین خل مبکنه خدان وکی ما مکلاری.